أسر كحس تاريخ زحالفو أسر كنقد فلتت نزي صعبو حلفنا يكبرت سرد حابن نقحتي يخبطو زواي زدحن بويا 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 نود الدربويا مصف فلتت تاريخ زشيشايا سلام زخبركم تقاتلتي وددر تاريخو فلتت بويا كما يكنيكم نلومي مغتصلتا نايتي زحلف سنبت استفنوا قداماي زوريا وددر ناي قداماي مدرخ وددر تاريخ امونغو منسيا سراحتنياتات زوباغاش باركا يخون كم تلمود مكتتالكم اند عدمكو تودادرتينا مدرخ كعدمه بمورالكا اسنيو يوحنس ولداب كابنو زوبا تسني بسرات روبيل كابنو زوبا بارونتو فسها فصوم كابنو زوبا بارونتو بنيام ماكله كابنو زوبا بارونتو هراي تودادرتين كو ادحن مصاكم قداما يتحتاتا يوحنس يخازلخا يوحنس كابنو زوبا تسنيخا كابيناي تكاليخا كمينستر تمرتي ممريخا مالتي ابيناي بيت تمرتي انتي درجه اخا تمر ماكلاي درجه بيت تمرت تسني يزمر انت عينت عودي اخا تمر زيغنتاو تمرتي ويك سيتيزنشيب نبلو زيغنتاو تمرتي اخا تمهر مستاريخا عب متاسسار الله ስለዚህ بخوم مخنيات اخا تخون ابزخا نابز درجه زبصح كابزي تودادر زلخا مالتي موسنا يعدل من يلكا نزوددر ناب حتوخا خنسغرينا اب ساحل كما اكلاي كبسا مصيوم اب لعلتهم اب ساحل صنحو حزبي ببينو قبيلاتات ناي غويتوتن توفارون سرعات استخلو من يبهالو بيت اسغده ملو ملسي اب ساحل كما اكلاي كبسا مصيوم اب لعلتهم اب ساحل صنحو حزبي ببينو قبيلاتات ناي غويتوتن توفارون سرعات استخلو بيت اسغده يبهالو مالتي ملو ملسي بسرات روبيل بسرات كابيناي تكاليخا كاب هوسبيتال بارونتو كم انت يكون كاي هاو تسرح كيلا فارماسي وي فارماسيست مالتي فارماسي مو فارماسي دا كميل كدا ناي تاريخ عود دا تودادر علخا زمبالي بقى دس بلني كم ببسي ناي تاريخ مصحفتي كنبب قال دس بلني مالتي فلي كويني يسمع كادو السخا كم عودي اب فارماسي وديها ناي تاريخ مصحف كتنبب ولاس زخونه سب ابتي زلو عودي ناي تاريخ مصحفت ولا كنبب وي افلطو اب تاريخ كهلو الله ودي خاتبل ولا فلي نعا خطراي غيركا توسدو زمباله ناي سب فلالندي ግን اب تاريخ مصحف لا تاريخ ناي عدها وي ناي هاجرنا زخونه سب كم بوس ግዴታ አለው ማለት ነው ናቱ ምንጭ መንነት ካዩ ታሪክ ናይ አቦታት ካዝ ገበሮ ታሪካትዩ ስለዚህ ግዴታ ካይ አነ ይብላነ ታሪክ ናይ አድሃ ፍላይ መንባብ ጽቡቅ ብስራት ሞናብ ሕቶትና ከነብል ሰናይ ዕድል ካይ ምን ይልካ ነዝውድድር መለለይ ባህሪ ቀዳማይ መድረኽ ኢጣሊያዊ መግዛእቲ እንታይ ነይሩ ነቶም አብ በሐፈሻስ መሬት ዝሕዝሉ ነበሩ እዩ 400,000 ሄክታር ዝሆን መሬት ሒዘም ነይሮም ሽዑ ሓፈሻውስ ነቶም ንምጥያስ ነቶም ኢጣልያውያን ኣብ ሃገሮም ነበሩ ናብ ኤርትራ ንምጥያስ ዕላማ ነይሩ ኣብ ትሽዕዋን 400,000 ዝሆን ሄክታር መሬት ካ ሒዘም ነይሮም ማለት እዩ ሙሉ መልሲ መለለይ ባህሪ ቀዳማይ መድረኽ ኢጣልያዊ መግዛእቲ ناي إيطاليان حرستوت سفراتات ناي مقام فتنن نزي زغلغل سفيح ناي حرشا مريت مهجارن استرائيلو مدرخي نيرو مالتي فسها وقعد حن مصحا وقعد حن مصحا صخا وقعد حن صنحكا مو انت قريب كلي زلخا وقعد حن مصحا لك نمو انت قريب كلي يالخا دغخ نستيكاينا دغخ ستريها فتني يفلطني كم انتي تماخرني كنا طعمك انا كطعم اطراي امبر بزح قصل يفكدنني كم عقمها كم عقمي هراي انا عقم حتى عقم نفسها زخونه حتى تدليل كالله ان شاء الله سنة عدل من يلكا ثانك يو
ካብቶም ካብቲ ጽኑዕ ቤት ማእሰርቲ ኢጣልያ ዝወፁ ኤርትራውያን ብቋንቋ ዓፋር ናኹራ ያገሊ ብዝብል መፀውዒ ዝፍለጥ ሓርበኛ መን ይበሃል? علي عثمان بوري ሙሉ መልሲ ካብቲ ጽኑዕ ቤት ማእሰርቲ ኢጣልያ ዝወፁ ኤርትራውያን ብቋንቋ ዓፋር ናኹራ ያገሊ ብዝብል መፀውዒ ዝፍለጥ ሓርበኛ ዓሊ መሐመድ ዑስማን ቡሪ እዩ ማለት እዩ። ቢንያም ከመይ ኣሎ ዝውድድር? ማራ ጽቡቅ ኣሎ መመለስ ከየ ነዞም ኩለ ሕቶ ዘናቶም ስም መለስኮን ነይረ መመለስ ከየ ነርካ ሞ ተዕርፎም ኣይትመስልኒ ኢኻ ማለት እዩ። ከጣቕዑስ ክዳለዉ ወግዓዊ መፀውዒ ናይቲ ብሪጣንያ ኣብ ኤርትራ ዝተኸለቶ መምሕዳር እንታይ ይብል ነይሩ? BMA ወይ ከዓ መምሕዳር እንግሊዝ ተባሂሉ ይጽዋዕ ነይሩ። ብሪቲሽ ሚሊታሪ አድሚኒስትሬሽን ወይ ከዓ BMA ተባሂሉ ይጽዋዕ ነይሩ። ሶሪ ጽቡቅ ጌርካ ተረዳእያ እሞ ብቋንቋ ትግርኛ ከዓ ተመልሲ ብሪቲሽ ሚሊታሪ አድሚኒስትሬሽን ወታደራዊ መምሕዳር እንግሊዝ ወታደራዊ መምሕዳር እንግሊዛዊ መምሕዳር ኣብ ኤርትራ ተባሂሉ ይጽዋዕ ነይሩ። ግዜ ኣኺላ ኣላ ቢንያም ታመልሲ ከዓ ኣይረኸብካያን። ወግዓዊ መፀውዒ ናይቲ ብሪጣንያ ኣብ ኤርትራ ዝተኸለቶ መምሕዳር ዝተታሕዘ ናይ ጸላኢ መሬት ይበሃል ነይሩ። ዮሃንስ ከመይ ኣሎ ውድድር? ዮሃንስ ብጣዕሚ ጽቡቕ ኣሎ። ኣብ ንእዞባ ተሰነይ ኣበየናይ ከባቢ ወይ ኣበየናይ ዓዲ ኢኻ ትምህር? ኣብ ውሽጢ ተሰደይ ኮይኑ ኣብ ምምሕዳር ከባቢ ሰላም ኣብ ዝበሃል ቦታ ኣብ ቤት ትምህርቲ ተሰነይ ማለት እዩ። ኣብቲ ከባቢ እንታይ ታሪኻዊ ቦታ ወይ ታሪኻዊ ፍጻሜ ኣሎ? ኣብ ተሰነይ እኳ ዝጥቀስ ታሪኻዊ ፍጻሜታት የብሉን። እንተኾነ ግን ኣብ ሳልሳይ ወራር ከቢድ ኩናት ዝተኻየደሉ ብፍላይ ናይ ወርሒ 5 ካብ ዕለት 5 ክሳብ ወርሒ 6 2000 ዓብ ኩናት ወይ ከቢድ ኩናት ከም ዝተኻየደ ኣብቲ ከባቢ ይዝንቶ ወይ ካብ ጽሑፍ ንረኽቦ ማለት እዩ። ጽቡቕ ሞናብ ሕቶና ንሰግር እቲ ኣብ 1952 ኣብ ኤርትራ ዝቆመ ፈላሚ ማሕበር ሰራሕተኛታት እንታይ ዝብል መፀውዒ ስም ነይርዎ? ቀዳማይ ፕሬዚደንት ናይዚ ማሕበር ዝነበሩኸ መን ይበሃሉ? ሓራይ ብ16 ሕዳር 1952 ተመስሪቱ እቲ ማሕበር ድማ ማሕበር ስምረት ሰራሕተኛታት ኤርትራ ዝብል ስም ኮይኑ ቀዳማይ ድማኒ ሱራጅ ዓብዱ ኣቦ መንበር ወይ ከዓ ፕሬዚደንት ምኽትሉ ከዓኒ ወልደ ማርያም ነይሮም ማለት እዩ። ክልተ ነጥቢ ረኺብካ ኣለኻ ዮሃንስ። እቲ ኣብ 1952 ኣብ ኤርትራ ዝቆመ ፈላሚ ማሕበር ሰራሕተኛታት ማሕበር ሓርነታዊ ስምረት ሰራሕተኛታት ኤርትራውያን ዝብል መፀውዒ ስም ነይርዎ። ቀዳማይ ፕሬዚደንት ናይዚ ማሕበር ከዓ ኣቦና ወልደ ማርያም ነይሮም ማለት እዩ። ብስራት ኣብ ውድድር ተወዳዲርካ ትፈልጦም ሕጂ ሓፍሻዊ ፍልጠት ጥራይ ዘይኮነስ ዝኾነ ዓይነት ውድድር ብዙሕ ግዜ ተወዳዲር ኣለሁ። ኣብ ምንታይ? ኣብ ስፖርት ድዩ? ኣብ ደርፊ? ኣብ ጀካ ሓፈሻዊ ፍልጠት ማለት ካ ድዩ? እወ ኣብ ሓፈሻዊ ፍልጠት ጥራይ ኢኻ ተወዳድር። ክንደይ ግዜ ተወዳዲርካ ኣለኻ? ክንደይ ግዜ ወፂኻ? ኣይፈቕደን እየ። ብዙሕ እዩ። ዝበዝሕ ግዜ ቀዳማይ ዝወፃኹ በዝሕ ማለት እዩ። ዝበዝሕ ግዜ ኻ ቀዳማይ ዝበዝሐ ማለት እዩ። ዝበዝሐ ቁጥሩ ይፈልጠ ሙዑቕ ኢላ ፀጊባትካ እታ ቀዳማይ እሞ ኣይተሓዘልና ዳ እምበር ልዕሊኣ የብልና እንታ ቀዳማይ ግና ክንበካ ንኽእል ኢና። ሕቶኻ ቀንዲ ዕላማታት ሓራካ እንታይ የጠቃልል ነይሩ? ቀንዲ ዕላማታት ሓራካ ዲሞክራሲያዊ መንግስቲ ምትካል፣ ናጽነት ኤርትራ ምምጻእ፣ ሓድነት ህዝቢ ምድልዳል፣ ሓድነት ህዝቢ ምርግጋጽ። ሙሉ መልሲ ቀንዲ ዕላማታት ሓራካ ቀዳማይ ሓድነት ህዝቢ ኤርትራ ምርግጋጽን ምዕቃብን፣ ካልኣይ ናጽነት ኤርትራ ምምጻእ፣ ሳልሳይ ድማ ዲሞክራሲያዊ ስርዓት ምትካል የጠቃልል ነይሩ ማለት እዩ።
ፍሳህ መመለስካ ያዶ ዝሓቶ መለስካ ነርካ እሞ አንጻር ናታ ሓተካ ሰዓት ተኣሳሰር ካብ ድኻማት ሓራካ ክልተ ጠቐስ ካብ ድኻማት ሓራካ ነቲ በሲሉ ዝነበረ ፖለቲክ ድልውነት ንብረታዊ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ክትጥቀመሉ ኣይከኣለትን ኣብ ደገ ስለ ዝነበረ እውን ካትልዎስ ኣይነበሩን ነቲ ከመይ ከም ዝነበረ ካልእ እውን ብምስጢራት በብሸውዓተ ስለ ዝኾነ እውን ይሽገሩ ነይሮም ብዘይካዚ ዘይከውን ኣባይታ ክኸውን ዘይክእል ብዕልዋ መንግስቲ ኩዴታ ጌርካ ናጽነት ምምጻእ ዝብል ኣሜሪካ ነይርዎም ዝኻ ኣይከውን ነይሩ ማለት እዩ ሙሉ መልሲ ካብ ድኻማት ሓራካ ምስ እንርኢ ቀዳማይ ኣብ መንጎ መሪሕነትን ኣብ ውሽጢ ሃገር ዝተወደቡ ኣባላትን ጥቡቕ ርክብ ኣይነበረን ከምኡ ድማ ካልኣይ ኣብ ውሽጢ ኤርትራ ዕልዋ ፈጺምካ ናጽነት ናይ ምእዋጅ ስትራቴጂ ሓራካ ንወድዓዊ ኩነታት ኤርትራን ፌደሬሽንን ኣብ ግምት ዘእተውን ወድዓውን ኣይነበረን ማለት እዩ እዚ ድማ ከም ድኻማት ሓራካ ይጥቀስ ቢንያም ናይ ምንታይ ዓውዲ መምህር ኢኻ ናይ ዜግነታዊ ትምህርቲ ሞ ዋላ ንስኻ እውን ትገድፈና ይትመስል ኢኻ ነዚ ሕቶታት ከም ኣይትበለና ከምታኒ ዓንቶ ሄጃ ኣፋልከ ትገብረለ ሞትም ኢለ ክዓተካ ትምልሳ ኢኻ ደሓን ክንሪኦ ኢና ሕጂ ከምታኒ ዓንቶ ኣይዛረብኒ ክልተ ግዜ ትኽ ኢላ ክዓተካ እንተዘይመሊስካ እንግዳ ኣብታ ሳልሰይቲ ናይ ኩሉ ኣኻኺበ ክዓተካ ሓራይ ጂኦግራፊያዊ ዝርግሐ ናይቲ ኣብ 2500 ቅድመ ሓባራዊ መዋእል ብምድረ ፑንት ዝፍለጥ ንግስነት ካበይ ናበይ ዝርግሐ ነይሩ ኣብዚ ሕጂ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ተባሂሉ ዝፍለጥ ዘሎ ወይ ከዓ ምስ ጅቡቲ ዝደወብ ደንከል ተባሂሉ ዝፍለጥ ካብ ባፅዕ ንደቡባዊ ምብራቕ ዘሎ ከባቢታት ንዑ ይሽፈን ነይሩ ማለት እዩ እንዳብረሃካ ያጆኻ ግዜ ስለ ዘለካሲ ምድረ ፑንት ነዚ ገማግም ቀይሕ ባሕሪ ብሓፈሻ ብፍላይ ከዓ ነዚ ክብለካ ፀናሕኩ ቦታ ደንከል ዘሎ ክሳብ ጅቡቲ ዝደወብ ዘሎ ቦታታት ይሽፍን ነይሩ ማለት እዩ ሰለስተ ነጥቢ ረኺብካ ኣለኻ ቢንያም ጂኦግራፊያዊ ዝርግሐ ናይቲ ኣብ 2500 ቅድመ ሓባራዊ መዋእል ብምድረ ፑንት ዝፍለጥ ንግስነት ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ኮይኑ ማእከሉን መናሃሪኡን ካብ ኣዶሊስ ንሸነኽ ሰሜን ዘብል ምድሪ ኤርትራ ወሰናስኑ ከዓ ብሰሜን ክሳብ ሱዳን ብደቡብ ድማ ክሳብ ጅቡቲ ይዝርግሐ ነይሩ ማለት እዩ ብስሙ ክዝምር ኣርማ ጽንዓት ኢለ እርቅ ነፍሱን ሃገር ዝመቐለ ጌናውን ካለ ዝደኺመ ኸይበለ መትከል ዘይቀየረ ሪመይ ዝበለ ብስሙ ክዝምር ኣርማ ጽንዓት ኢለ እርቅ ነፍሱን ሃገር ዝመቐለ ጌናውን ካለ ዝደኺመ ኸይበለ መትከል ዘይቀየረ ሪመይ ዝበለ ኣብ ነፍሳንን ኮሎ ሕሉፍ በሰላ ቃንሳ ተፃዊራ ዓደይ ትብላላ ኤሪትራዊት ዋዕሮ ኣውሊዕ ዘፅላላ ዝኸበረ ህያብ ናጽነት ዓዲላ ካብ ምንጋጋ ገበል ሰንደቕ ዝሰሓበ ምርኩስ ተደቂፉ ሃገር ዘረከበ ሰንኪለ ዘይወጾ ጽኑዕ ተቐላሲ ሰውራዊ መትከል እጅግንነት ተውራሲ ቅያና ስርሕት ሰብቅያ ተፍሪ ገና ኣለኹ ትብል ክሳብ ዘላ ዕምሪ
عقلنا خيبلت ننوح قرزو سلسلة تاريخ نورستي تتحزو اقرو قريفو أباركا كالدكي مو أبساحل عينا وفيا أبسمهار عزو ترفت أبحال عبدن كلاب عليتنا اقر مخل تمسكر أقالي هيبونا مرب عباد مولو تأثر لا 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 أقر صنيع بأخوم حدر سمعتا توريسكم ودلو خلا أكالكم نعديت بلهيوتكم نعديت بلهيوتكم نعديت بلهيوتكم نعديت بلهيوتكم لا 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 اقرو قريفو أباركا كالدكي مو أبساحل عينا وفيا أبسمهار عزو ترفت أبحال عبدن كلاب عليتنا اقر مخل تمسكر أقالي هيبونا مرب عباد مولو تأثر لا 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 أقر صنيع بأخوم حدر سمعتا توريسكم ودلو خلا أكالكم نعديت بلهيوتكم نعديت بلهيوتكم نعديت بلهيوتكم نعديت بلهيوتكم ዮሐንስ ከም ናይ ዜግነታዊ ትምህርቲ መምህር ማለት እዩ ኣገዳስነት ታሪክ እንታይ እዩ ታሪክ ኩሉ እንዲ መጀመርያ ምክንያቱ ከም ሰብ ምን ሙኻንካ ንኽትፈልጥ ዝሕግዘካ እቲ ፋንዳሜንታል ነገር ይንዓኻ ስለዚ ታሪክ ኣዝዩ ኣገዳሲ ምስ ምዃኑ ዝኾነ ሰብ ቅድሚ ዝኾነ ነገር ክፈልጦን ክመሃሮን ዘለዎ ነገር እዩ ሕጂ ኣብ ታሪክ ዝበዝሐ ግዜ እቲ ዛንታ ኣሎ ምስኡ ዝተኣሳሲሮም ዝኸዱ ከዓ ኣስማት ኣለዉ ዕለታት ቦታታት ኣለዉ ሕጂ እቲ ዛንታ ጥራይ ምፍላጥ ኣኻል ድዩ ዋላ እቶም ምስኦም ተኣሳሲሮም ዝኸዱ ኣስማት ቦታታት ዕለታት እሶም ከንታይ ኣገዳስነት ኣለዎም ኩሉ እምበር ዕለቱን ኣገዳሲ ኣካል ናይቲ ፍጻመ እዩ ኣስማቱን ኣገዳሲ እዩ መን ሰሪሕዎ ወይ መዓዝ ተሰሪሑ ስለ ዘገድስ ንታሪክ ማለት እዩ ቦታ ፍጻመ እውን ኣገዳሲ እዩ ምክንያቱ ብቐረባ ኣብቲ ዝተኻየደሉ ስርሒት ወይ ከዓ ታሪክ ሶርስ ክትረኽበሉ እትኽእል ሰፈር ወይ ቦታ ስለ ዝኾነ ግድነት እቲ ቦታ እውን ክትፈልጦን ከተፅንዖን ሕጂ ብሓፈሻ ነቶም ኣብ ካልእ ዓውዲ ዝርከቡ ሰባት ታሪክ ንኹሉ ብሓደ ዝምልከት ስለ ዝኾነ እዚኣቶም ከበድቲ ዝመስሉ ነገራት ኣስማት ዕለት ቦታታት ንምሓዝ እንታይ ሜላ ክጥቀሙ ኣለዎም ትብል እንታይ ተማኽረና መጀመርያ ድሌት ክህልዎ ኣለዎ ሰብ እቲ ናይ ምፍላጥ ድሌት እንድሕር ሃሊካ ዝዓግተካ ነገር የለን ስለዚ ንኽትፈልጥ ኢልካ እትገብሮ ፃዕሪ መወዳእትኡ ስለ ዘዕውተካ ንኽትፈልጥ ምፅዓር ጥራይ ስለዚ ከምዚኣ ካልኩሌሽን ወይ ቅማረ ዘልያ ኣይኮነትን እቲ ድሌት ተበግሶ እንድሕር ኣሎ ዋንነት እንድሕር ተሰሚዕካ ኩሉ ክትፈልጦ ትኽእል ኢኻ ማለት እዩ ፅቡቕ እስኻ ኸ ከምዝደየካ ዘለኹ ድሌት ኣለካ ስለዚ ትምልሳ ትኸውን ኢኻ ነዚ ሕቶ ኣብ መጀመርያ 1960ታት ዝተኻየዱ ውሩያት ወተሃደራዊ ስርሒታት 4 ጥቀስ ኣብ መጀመርያ 1960ታት ሓደ ብጀካቲ ናይ ምጅማር ብረታዊ ቃልሲ ብሓመድ ኢድሪስ ዓዋተ بعلت 13 لكاتيت 1963 محمد حسين ዝተባሃለ ኣብ ግብፂ ናይ ተማሃሮ ሓላፊ ዝነበረ ኣብ ሰንበል ናይ ነፈርቲ ምቅጻል ተበግሰታት ወይ ከዓኒ ታሪክ ሰሪሕ ነይሩ ካልእ መጀመርያ ب12 حمله 1962 ኣብ ኣቁርደት ስርሒት ኣቁርደት ዝፍለጥ 4 ሰበ ስልጣን ኢትዮጵያ ዝሞትሉ
ካልኦት ውን 31 ታግዜኻ ትጥቀመላ ትዝርዝር ጥራይ ንገረኒ ሓራይ ናይ ውግእ ዓንሰባ ክልተ ነጥቢ ረኺብካ ኣለኻ ዮሃንስ ምናልባት ኣብ ነጥቢ ዘይትሕሰብ ክትውድኣ ትኽእል ኢኻ ታመልሲ ኣብ ነጥቢ ግና ፀገም የለን መጀመርያ ስርሒት ኣቑርደት 12 ሓምለ 1962 ዓመተ ምህረት 4 ሰበት ስልጣን ዝተቆትልሉ ካልኦቱን ብዙሓት ዝቆሰሉሉ ብኣደም ግንድፍል ዝተሰርሐ ወይ ከዓ ዝተሓስበ ወይ ከዓ ዝተገብረ ማለት እዩ ካልእ ናይ ጥሪ 1964 ዓመተ ምህረት ኣብ ዓንሰባ ዝበሃል ኩናት ዝተኻየዶ 11 ፎኩስ ብረት ዝተሰልበሉ እቲ ሳልሳይ ውግእ ጀንገሬን 8 መጋቢት 1964 ኮይኑ መራሒኡ ናቱ ካልኣይ ጉጅለ ወይ ከዓ ካልኣይ ክፋል ናይ ዘበነ ክፍልታት መራሒ ዝነበረ ዑመር ሓመድ እዛ ዝመርሖ እዩ ኣብዚ ኸዓኒ ልዕሊ 23 ፎኩስ ብረትን ክልተ ብሬንን ዝተማረኸሉ ስርሒት እዩ ከም ተወሳኺ ራብዓይ ድማኒ ናይ 28 ሰነ 1964 ብስርሒት ሃይኮታ ዝፍለጥ ኣደም ግንድፍል ምስ ካልኦት ብፆቱ ኣብ ናይ ሲቪል ወይ ከዓኒ መኪና ኣውቶቡስ ተሰቂሎም ብምምፃእ ንቁጣ ፖሊስ ደጥቅዑን ብረድ ዝሰለብሉን ከም ናይ መወዳእታ ከዓኒ ውግእ ተጎርባ 1964 ኮይኑ ኣብዚ ውግእ እዚ ናይ መጀመርያ ምስ ጦር ሰራዊት ፊት ንፊት ዝተጋጠመሉ ተጋዳላይ 17 ተጋደልቲ ዝተሰውኡሉን ልዕሊ 17 ቁፅሪ ናይ ጦር ሰራዊት ከዓ ዝሞቱሉን ስርሒታት ክጥቀስ ይከኣል ናይ ሙሉእ መልሲ ብጀካ እታ ናይ ተጎርባ ገዲፍካ 1964 ዝበልከየን ኩለን 1963 ጥራየን እምበር ካልእ ምስ መግለፂ ፅፉፍ ነይሩ ማለት እዩ ኣብ መጀመርያ 1960ታት ዝተኻየዱ ውርያት ወተሃደራዊ ስርሒታት 4 ምስ ንጠቅስ ቀዳማይ ስርሒት ኣቑርደት ብ12 ሓምለ 1962 ዝተኻየደ ካልኣይ ውግእ ዓንሰባ ኣብ ጥሪ 1963 ዝተኻየደ ሳልሳይ ውግእ ጀንገሬን ኣብ 8 መጋቢት 1963 ዝተኻየደ ራብዓይ ስርሒት ሃይኮታ ብ28 ሰነ 1963 ዝተኻየደ ናይ መወዳእታ ድማ ውግእ ተጎርባ ኣብ መጋቢት 1964 ዝተኻየደ ማለት እዩ ብስራት መመለስካ ነርካ ዶ ዝሓቶ መለስካ ነይረ ኣብ ዕለት ገለ ድሓኒኻ ማለት እዩ ዋላ ተንዝርዝርሲ ፈልጠን ነይረ تفلتن يركا أم مجلس خميخا أم مجلسي ولا مجلس وندحني نفعها حراي أستوعيل كامل لساخا جزيخا خاطر تقومله كلاي وجن هزبا وحيلتات أبز جبرو فلامي وعلا كابت حيز تفلي له مخنيات دحري مزرزر زحلفهم والسانيتات 4 زرزر نتقبل لما رحنا تويك يا العامة نخي قبل مالتي سماميعو كلاي برتاو قال سكا كايد مالتي برتاو قال سكا كايد العامة كي قبل هجو خافتن صبو غيركا تغزيخا تطقمولو إثنيكاوي وي بهراوي هايمانتاوا تحساسبا غديفو اب هاغراو حدنت نكدهب مالتي غزي اخيلا 3 سنه رخيب كالغا بسرات كالاي وغن حزباو حيلتات ابز غبرو فلامي وعلا كافت حيز تفليلو مخنيات دحر مزرزار كاب زحلفهم وسانيتات قداماي نقياد على عمان زي ديمقراطياوي مسمورن مقوام كالاي هايمانوت عليتن وغنن مسارحي ان غبركا ززوتر مكففالاتن معمصاص مقوام اوس تمسرت شارنتن كيدانن دما زي مغبار سالساي نسب بسب زغبر ممزمازن ጭቆናን ዘይብሉ ሕብረተሰብ ንምህናጽ ምቅላስ ንባዕዳዊ መግዛእቲ ኢትዮጵያ ድማ ብዕጥቂ ምቅላስ ራብዓይ ድማ ምስ ካልኦት ሃገራውያን ሓይልታት ዘዛምድ ናይ ስራሕ መደብ ምቕራብ ነይሩ ማለት እዩ ፍስሓ ርእስኻ ትንቕንቕ ጸኒሕካ መገለጽካዮ እንዶ መገለጽካ በልዚኣኻ ኸማ ጌርካ ግለጻ እሺ ኣብ መጋቢት 1965 ኣሽሓት ተምሃሮ ኣስመራ ናብ ጎደናታት ብምውጻእ
ንኢትዮጵያዊ ጎበጣ ኣብ ልዕሊ ኤርትራ ዝኹንን ሰላማዊ ሰልፊ ኣብ ዘካየደሉ እዋን ካብ ዘቕረብዎም ጠለባት 4 ጥቀስ هراي مجمريا معسكر وتحضرات إسرائيل أمريكان كليو معسكر كأنيو كعصا كلاي ودب حبرات هجرات نتيجة تحزل له فدريشن ككاتاتل نتيف نيتيبياس نتيجة جهز له فدريشن تأخذ برأيه نخي جهز ككاتاتله مالتي قال بزي معصاو فابريكاتات قلمله تطو كبل حنتي درجة أبيت درجة أكبر الله ربعتي ريفرندم كاد نا حزب إرترا دريتنا مفلات ملو ملسي أو نايكال إيتات بنايت فوتن ديغا بون أبغاش وركاس لمودي ولا سبرك يا أخوم تقارصون درجة مسؤول كخاص يتردد أيتستني غا درجة أنا ورجة يمزولوانو الرأي أما قبل شهرين شعات ميثن سسان حمشتن أشحات مهرة أسمرة نبغودناتات بموسى نيتيوبيا ويجوبت قبل علي إرترا زخون سلامة وسلفي أبزا كايدو الأوان كابز أوروبوهم طلبات قدامي ودو بحبرات هاجرات نجوبت إرترا بإثيوبيا كخونن كلاي نمسا إرترا زملكة رفرندم كايد سالساي وتهدرات أمريكان إسرائيلن كاب إرترا كوتون معسكر كانيو كوتون رابعي كلهم ناي بوليتيكا أسرات كفتحو حمشاي دما معصاو فابريكاتات تطو قبل زبل نيرو مالتي بينيام وعلنا لا تنامشا هو الله أبوتا الله حربنجا حمد إدريس عواته بشحن شعات ميتون سسان كلتن أميدا بحمام مستسوئة استكئوا مراحتي بقدم تختل 3 تقص استوعب على الله أخذ حتى أسمات سلزخونتك تعدلها وحد إلي ديناي محمد ديناي مالتي أبو بكر محمد ديناي أبو بكر سالساي سأذكركم ذكر كان إدكايبك؟ هو أذكركم سالساي ما إدكايبك ديها؟ هو هيله حراي حربنيا حامد إدريس عواته بشحن شعات ميتون سسان كلتن أميدا بحمام مستسو استوكو مرحتي بقدم تغلتل قدامي محمد إدريس حج كالاي محمد عمر عبد الله وي ابو طيارة سالساي دما ابو بكر محمد ادريس يوم مالتي يوحنس ناي مودات حتى خا نتوخات مزغبو صنح كاريخا اي مزغبوني انتي تامامين كا مالتي زي مزغب كاس كترف يلكا ديخا ولا مولو امصيلكا وي كعوتلكا نو زي مترافين زي كونسي نعي ابز درجه زي وين ابز مدرخ زي مبصحو عوتي سلازي كم سترفك يحسبني ابزيا بمودار كطراي عوتي انا بعلا هو صبو بويات كتاتلا نيركا ديخا هو كت كتاتلا خلخس ابزي اسكو ودادر علني الكا تحسب نيركا دو حسب كات ودادير نيره تودادير كتفلط يا قدم حجي ابيناي بوتا وي ابزي زوبا تودادير امو كندي وصيخا وي تعويت كادو وي ابيناي بوتا قدامي وصيخا نيركا هو فرح قدامي زوصو تبزحون اللهم هجن عندنا هبنا نيرنا لعلي وطراي تبلنا لنا نيرنا كميدا هنقبرينا حديكم سقط وهاو لكم نحدكم ايد كاتب لي خا نعو مجمري نسو زوادادر زلو صقم يلن كوسدا خيلي توسدا تخلي كلاي وصيخا درو وي كوسدا يخيلي ولا قدامي تخنون صقم يول كونيلكا غنا خيتغاغا يا زحطو نسو كوسدا يلكا تملسا ياغا نكسنيت بجا اب كبابي 13 زمن ناي حبراو موائل ابقيعو كنسو حدقوم غنا جنا تعقبو يركب
أبهرات تقرنيان كسب حجز وزلو ياتا بجاوان انتهى له روب دبهال الله صوتا بلو كلو زبالون أب تقرنيا بهر زوتر عين صوتاون الله ملو ملسي أب تقرأ زركب زعبارهم استباهلو تواقعتن سبق ساقماويانن حزبتات أب تقرنيا خاز زنتو ياتا بلو كلو الله مالتي ملسكا يا خم قالكا بسراتك إدكا هيبكا ديخا ولا سخاخا كتفتني غا هابكن إيدي كم تملس أجنار قصني يكون كان درو تفتاتينو كتهلا ليخو كمالت كوي ملسا هوني لا تمسحت تخوني غا ولا أنا عايسيت موراليسي حتى تخلص أورد أبيلاتو تعمل سخا كملسا يا أخت الجلة تصبي كاتنه هو ملسا حنسا كوميلا نحسبنا إذا حطوا تزحت النيل كات حسب حطوا الله تكادو حنت بزح تتسلا تنزفل تنك حتى ندلنا ونو أبغاس قريت كهذا اللي خاص حطوس ولا قل نزيل كغدالو غلا ما تصحف تخطو كاس كلا خاص إذا حطوا قدن كحتة هالني زي أسك من لساء تبلله حنت حطوا زي كونسي بارت جنسي بارت حتة تزحت الزبلو بارت اللو مالتي أنا عندنا عبرة أو قالسي تزحت الدسم بلنا نعبرة أو قالسي قدمي ويد حري تخوينك أجمع لنا كن زيادة السم دلخا أنا السم دلخا بل نعبرة أو قالسي كونت أنت حطها كنت من لساءها إرترا ما بقول دك سبات مخانة زرقاقت سنة أنت أو رغبت استرغبوا اللبوتا أبيو اتسترغب أسركة أنت أيو عدمي إخا سلست حط له أستغفر الله نيخا أبويا يترهيبو لعلي مليون عمت زجبرة مالتي لعلي مليون عمت زجبرة أنتي إذا عصمتنا يقالن ستيت مالتي منو ملسي إرترا مبقول دك سبات مخانا زرقاقت سنة أنتاوي رغبت استرخبوا له بوتا أبويا دنكاليا استرخبه نايك إدم 1 مليون عمت زجبرة عسكرين أنتاو سبي مالتي في الساعة بيت نايمو دا تحطوها شي سخاخ قدم حج بويا تودادير كاتفلتيها هو حانتك زي ترايخا هو تودادير كابي بوتاي اب عسب هو اب غزي كورونا اب زنبرو له غزي مالتي هو كندي وصيخا رابعي وصيخا انت لا تذكر حتى استغاغخا يا شعا حنت عدل سلازخونت حنت توصا تغاغي خموت بخوم ينبر زي فلطو نغير اي نبر انت يا اخي حتى تذكر ادو حنت غزي اوص بمبال كاسي هو كلتا حتى تذكر كلتا يتغاغي الشيخ عبد القادر كبيره قتيلو زبحال قتيلو تبايل زطرطر سمانيو يلمني نسخ قبل نيرني بايزو تخليتو هتوغا تخليتي خا بتاع متحرقن مالتيو ناي كوميشن دوب وسانه ذهبلو ناي ايرتران ايثيوبيان او مالتي ما حنا زيبولي يلن ابز وددر كم زريو زلغو حجي تنكلت حتى تتعسلن حنتي ناي بريتاو قالسيا حنتي ناي دحرنا صنتيا زازا حتى كاخا ناي قدم بريتاو قالس ناي زنبريا اش اس صبق كابتن تتعسل لاخ تخوننا اس صبق او يخات فوتو تي عودي الساقر قيري حتى كا اب ايرترا اسر قدم تاريخاوي سفراتاتن معبلان استرخبولهم بوتاتات 4 تقص قحيتو كسكسه مطرا كبابي اسمرا بويا جي تحطو استوعل بللامو اسر قدمه تاريخ خيلكا كنت انا اذا حلف خيت هناك غزيخا عند حدا اخصم علينا قحيتو لنا مطرا كسكسه إتكايبكا جزيونا أخيلا
حدا نتب رخيب كاللها اتحطو انتهى تبل أبي إرترا أسر كلمة تاريخه وسفراتات معولان استرخبوا لهم بوتاتات أب كبابي سلم بعتي صورونا قرورا كاب تحتاي روباغاش كساب أغردت أب كباب أسمران دندس رواساتيتن زعمسول بوتاتات يركبوا مالتي بينام الله نعم ودات عطاقة مستوعب الله انقصل ولا تلايكا دلي كرم حجي تودادير كاتفلد يا حسا أي تفلدني هم مجمر يا خا ولا زي هوا ناي مجمر يا يزو مايكروفون مبرات قلم كل ناي مجمر يا هوا هو ناي وددر مالدي ولا كل ناي مجمر يا تودادير كرم حجي تفلدني خازغونه كالن فتات سبورت درفي موسيقى مدره ولا عند فتيني يفلدني ابو سبورتي نورمال نايت عنا قليل كاصوتو زي كوين قال وددر مسعبه خا جمير كا سبورت مالتي عدل اي غوركن مسعبه خا جميره انت عاودي خوديها سوشيال ساينس اب كوليج ما ينفع مالتي كوليج ما ينفع دبلوما وحطها اتي اب كبابينا زنبر نكسنت بونت مس استفلالي هزيتات ناي نقدن ባህልን ምልውዋጥ ይገብር መንባሩ ይፍለጥ እዚ ንግስነት እዚ ናብ ደገ ዝልኦኸም ዝነበረ ኣቑሑ ወይ ነገራት ኣርባዕተ ጥቀስ ስነ ሓርማዝ ጉጭኒ ሓርማዝ ማለት እዩ ስነ ሓርማዝ ቆርበት ናይ እንስሳታት ወርቂ ዕጣን ሙሉ መልሲ እቲ ኣብ ከባቢና ዝነበረ ንግስነት ቡንት ምስተፈላለየ ህዝብታት ናይ ንግድን ባህልን ምልውዋጥ ይገብር መንባሩ ይፍለጥ እዚ ንግስነት እዚ ናብ ደገ ዝልኦኸም ዝነበረ ኣቑሑ ድማ ጉጭ ሓርማዝ ወይ ኣይቮሪ ወርቂ ዕጣን ዕፀ ከርበን ዝበን ከምኡ ድማ ቆርበትን ካልእን የጠቃልል ነይሩ ማለት እዩ ስለዚ ናይ ሎሚ ካልኣይ ክፋል ወድድርና ናይዚ ናይ ቀዳማይ መድረኽ ኣብ ዝወዲእና ኣለና የቐኒልና ተወዳደርቲ كبرات تختاتلتي مدب وددات تاريخو فلتت بويا كما يصنعكم ناي لومي حزنا لكم قريبنا زنبر اكالاي كفال وددر امونغو منسيات سراحتنياتات زوباغاش واركا ناي قداماي مدرخ مالتي ابزي زازيمنا لنا زمت سمون سالساي كفال ناي زي قداماي مدرخ حزنا لكم كنمصينا سلام كنا أسر كحس تاريخ زحالفو أسر كنقد فلتت نزي صعبو حلفنا يكبرت سرد حابن نقحتي يخبطو زواي زدحن بويا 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 نود الدر بويا ما صفلتت تاريخ زي شيشايا بويا